اسلام عليڪم دوستو سنڌي وزٽ ۾ ڀليڪار. مان هن وڊيو جي ذريعي سڀني دوستن کي ميسيج ڏيڻ ٿو چاهيان ته سنڌي وزٽ منهنجو هڪڙو يوٽيوب جو چينل آهي جنهن تي مان تقريبن بهترين وڊيا رکندو پيو اچان ۽ جيڪي منهنجا مشهور ٿيندا پيا وڃن ٻين چينلن تي ۽ ڪنهن نه ڪنهن طريقي سان هو منهنجو وڊيو ڊائونلوڊ ڪري پنهنجي چينل تي رکن ٿا. سو سڀني کي مان رڪويسٽ ٿو ڪيان ته منهنجي چينل کي سبسڪرائب ڪيو. مان بلڪل زيرو سبسڪرائبر آهيان ۽ وڊيوز منهنجا آهن، محنت منهنجي آهي. هي اسڪرين شاٽ آهن جيڪي منهنجا وڊيو رکن ٿا پيا ڪنهن ڪهڙي طريقي سان ايڪسپوز ٿا ٿين. اوريجنل جيڪو وڊيو آهي اهو منهنجو سنڌي وزٽ تي آهي. اميد آهي ته هي به وڊيو توهان کي پسند ايندو. مهرباني ڪري مان وري توهان کي رڪويسٽ ڪيان ٿو سرچ ۾ يو سنڌي وزٽ لکي ڪري ۽ منهنجي چينل کي ڏسو سبسڪرائب ڪيو مهرباني. اڃا نئين شروعات تي سوچ چري، متان پوء وري دل دانهون ڪري. اڃا نئين شروعات تي سوچ چري، متان پوء وري دل دانهون ڪري. مونکي ڪهڙي خبر تنهنجي دل جي، متان حسن ڏسي پئي آن ڀلجي. مونکي ڪهڙي خبر تنهنجي دل جي، متان حسن ڏسي پئي آن ڀلجي. پڇ رياض جهڙن ويچارن کان، جتي شهر سڄي تر وارن کان، اهڙي جاء وڃي تون اڙي آ دل جو رستو به غت ڪونه ايندي، ٽوهه کي نه ڏسڻ جا سهڻا ٿي جيڪا ايندي ته ڪڙا لڳندي، اهڙي جاء وڃي تون اڙي آ دل جو رستو به هٿ ڪونه ايندي. واھ واھ ماستر سجاد واھ اهڙي جاء وڃي تون اڙي آ دل جو رستو به هٿ ڪونه ايندي اهو معنيٰ سمجهائين ٿو نه دل کي. ها ائين دل کي سمجهاء ته هروڀرو ڪٿي ڦاسي نه، ڇو ته ڦاٿي کان پوء ڦٿڪڻ ڪهڙو؟ ٻي ڀلا ڪهڙي شيء ٿو ٻڌائين؟ ٻي منهنجي خيال ۾ ته ٿورو ڀاء وارا به ساٿ ڏينس ته باقاعده. اصل ۾ ڇا آهي جو ساٿ ته ڏينس پر وري هي نه ٻئي پاسي هليو وڃي. هڪ پاسي ٽيم يار ٻئي پاسي بندوقون. چري دل سوچي وٺ تون. اڄ فيصلو وڏو چري دل سوچي وٺ تون. روز پڇي پئي ڪٿي آ دلبر اڄ ته ٻيلي تنهنجي پوي پئي خبر. روز پڇي پئي ڪٿي آ دلبر اڄ ته ٻيلي تنهنجي پوي پئي خبر. اتي غلطا توکي مڃون چري دل سوچي وٺ تون. روز پڇي پئي ڪٿي آ دلبر اڄ ته ٻيلي تنهنجي پوي پئي خبر. اتي غلطا توکي مڃون چري دل سوچي وٺ تون. واه سائين واه ها ٻڌنداسينس اڃا ٻڌنداسينس ڀلي الله توهار بابا تون ٻڌاء جيڪو دل سان ٻڌاء. دوستو اميد آهي هي ويڊيو توهان کي پسند آيو هوندو دوستو هي ويڊيو ڪنهن به چينل تي هلي ٿو پيو مان رڪويسٽ ٿو ڪيان ته مونکي 1000 سبسڪرائبر جي ضرورت آهي جنهن ۾ 400 سبسڪرائبر منهنجا پورا ٿي چڪا آهن مونکي 600 سبسڪرائبر جي اڃا ضرورت آهي منهنجي چينل کي.